درابات شرفداریں چاروکاں ہر جگہ کے نشتگے مر چارگائے یا گوشدارگائے دراو سلامت بات وشکے میں بلوچی مراگش بام شبینا میں مرچیگیں سرحالیں منظور مراد شہرانی کتاب گوات بیگانگن سرا کسانے چمشاں کی گوش میں دلگوشداری منتواری یکے ندارہ صحبداں بیگا بچارتے چمے تراو چمیا دنیا بچارتے ای تنے دیما ووست شو دروہا پیا گزن ماں کربلائیں ساہتاں دریا بچارتے یک رندے بس بسوت کے وطا پتی خاطرہ رندہ بنشتے جندے تماشا بچارتے منظور توپ ترسیا پادت کے چوچیا کولاں کجا رسیں تگا دعویٰ بچارتے منظور مراد میں بلوچی لفظاں کے پڑا شاعری جہتا زانگوی گوتی جتاو گچینے درشاندہ بے سببا آیا باز کسانے مدتیا میں بلوچی لفظاں کی دنیا پوتا یک جوان و آشنائے نام توارے پیم کتا کے باز کم مردمے بہتائے کپی پوتی مارشتانی درنگازہ منظور مراد گچینیے سنت چونیا دستوں کے بلے لچے تکنیک و تہراہوں آیا وتی پیکرو جیڑگاں کو ازمی توانا یا شریں وڑیا پجاروں کو آشنا کتا منظور مراد شاعری چو درینی پیمائن کے برے یک رنگی ساچانا میں چمدلانی تہا نقش بھی تو یکے وحدہ مردمہ جتا جتائیں موسماں کو ہم نیاد کا ہمیں ہنر یک پختیں ازمکاری مستریں کمالیں ہمیں ہنر یک پختیں ازمکاری مستریں کمالیں منظور مراد دگی ایک چیزے کے منع سخت دوست بھی آ لفظانی سرا آئیے محکمیں گرفتے کہ آئیے ہر شعر تہا وڑے نہ وڑیا وتی ہستیے رازہ پدر و آشکار کا آستو آستو گزانت منی روچ و شب انتظار انتظار ریگزار ریگزار سرپتگیں ساہتاں حاجتاں منوتاں چچو تہنائییں کشک زیبائییں کاروان راہییں ای مسافر روانت وتی منزلہ بس موشتا تگاں رنج و دلوا رگاں کہ تو بیائے پدا ای مسافر روانت وتی منزلہ بس موشتا تگاں رنج و دلوا رگاں کہ تو بیائے پدا ماو تو زانپ زانا بنندیں کدی نگرہیں ساہتی بیت کو صحبہ ودی نود شنزان بنت یک شلا چودردی آستو آستو گزانت منی روچ و شب سائے کپ جی صدب انتظار انتظار ریگزار ریگزار گوات بیگانگاں تا یہ شہرانی علمی کتاب نامت کے دو ماہا پیسر بزن جولائی سن 2021 کا چا روشن لفظاں کی کاروان ڈنڈار کولواہ نیمگا چاپ شنگویتا چونکہ کتاب روشن لفظاں کی کاروانہ چاپ شنگتا پمشکا کتاب تمام واقع اختیار گوہمائی آیا کتاب کمپوزنگ ماجد شادگی و سرتاک نمیران اکسکار واجہ شبر اللہ ڈیزائن کتا کے پجلونا کیا وتی مٹوا تھی پتا کا شاعر اکسے گو آئیے چار بندیا مردم دلگوشا گوتائے کند کے کتاب زیبائی گیشتر کتا یہ کتاب درستی 128 تاقدے میں وشی تہا کل 82 شعر آوارگی جگویتا کے گیشتر لچاو دستوں کے تہر و تکنیکاں نوشتہ کنگ بیتگا نامدارتی منظور مراد زہگ سنگین بانڑی و بوہیریں حمل نام آئے پیشگال رحیم راجہ نوشتہ کتا تاقدیم 11 منظور مراد گوتی وانو کاں پا مہر تران کنانا نوشتہ کن کے اللہ تعالیٰ مہربانیت کے ماموتی واہگانی دریائے وجنا کنگا سوب مند بیتگا بس کتابی رنگا بلے شاعری پڑا منی لنکو کنگا تر نیا امیتی داشتگت کے پاوتی مارشتانی ساڑینگا لاتی پرشتگیں لفظ پاوتی وانو کانی چمہ چو کتابی دروشما چنان و نزدکاراں ہمیشہ منی زندگی رازانی گرنج شمیں دستائیں پشمیں نیکیں شور صلاح و سرسوجانی وداری شمیں کستر منظور مراد دا چونت رنگا جنتو آپاں آسمان کاں غمے بیبیت کے شادہے زندگی روان کاں برے برے زند بیت چو ترسن آکے جنگلا برے برے تی غم منا چو رسترا وران کاں
تی جلوہ جتائیت مروچ صد برا مران تی دوستی کرامت کے ساہا ساہی مانکان ہمیں کتاب تھا منظور مراد شعری عزم بابتا رحیم راجوتی خیال و لیکھان درشان کنانا نوشتہ کند کے ماں ہمیں مارا کے منظور مراد شاعری چو سنجی رنگائیں چو پلیا تالان یا محبت یہ بے صوبیں جہدانی فدا منظورہ امروز درہیں تک پہناتانی کردار و کارس نازیں تگا چوش کے من نیان دیوانگے حاکم زورا کیے بے گناہ زمزیلہ مہریں بستگاں گپ کٹتا وتی اندر مارشتانی تسلہ دے ساڑے نگا منظورہ باز وش گشتگ گشک آشکار کنگ نامے گشک تاہیر گرگ نامے دگ جاگے ای حیال ہم منا دوست بیت کے ابید کی آنی کجاں کے سہا ترا بگشاں شب کے اتکگا ماں واب چادرہ بستا منظور شیرانی تہام گیشتر کوہنے بتل گندہ ای کارستانی آدیں چی چرندہ چا منظور دستان کبتگ پرشتگ بلے آیا پدا ہمیشی شگانی ٹوکر چتگو نظار تگن نہ نودی ترمپ سنگرانت نہ پلنا سارتگوں مارا چداتی میتگے گواتی بیوارتگوں صحبہ بگرد مغربہ مزدور یعنی مز لوگا کے اتک بزگا یا کیاسے آرتگوں منظور مراد چونہا زنڈے شرابیے پا منتا ما وسکتا ترمپے نوارتگوں اللہ میارے بلوچی سبز و بلوچستان وزران با